يعطيكم العافية صبايا وشباب، كيفكم؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بهيدا الفيديو رح نشوف كور لشابيتر جديد اللي هو سيستم d'équation de premier degré à deux inconnus. بهيدا الكور رح نشوف équation de premier degré à deux inconnus، رح نشوف système de deux équations à deux inconnus de premier degré، رح نشوف الميثode de résolution d'un système de deux équations à deux inconnus de premier degré. رح نشوف نحن trois méthodes de résolution هن الميثode de substitution, méthode de comparaison et méthode de combinaison. أكيد avec des exercices corrigés. رح نبلش نحن بأول بارتي من الكور اللي هي équation de premier degré à deux inconnus. رح ناخذ أول شيء définition والnotation لهيدي الإيكواسيون. بيقول لي l'équation de premier degré à des inconnus c'est une équation de premier degré sous la forme ax plus by égale c. يعني الإيكواسيون de premier degré à deux inconnus هي إيكواسيون شكلها ax plus by égale c. الx والy هن deux inconnus والa والb والc sont des constantes réelles. يعني هيدي الإيكواسيون بقلبها اثنين inconnus هن الx والy. Par exemple عندي الإيكواسيون 5x moins 2y égale 4. C'est une équation de premier degré d'inconnus x et y. بقلبها اثنين inconnus هن الx والy. بنتقل حتى اشوف كيف بعمل ريزوليسيون وكيف بجيب سوليسيون لايكواسيون دو بريمير ديغري. بيقول لي résoudre une équation de premier degré à deux inconnus se revient à chercher tous les couples x y qui vérifient l'équation ax plus by égale c. يعني انا حتى حل équation de premier degré à deux inconnus لازم لاقي كل الكوبل x y qui vérifient l'équation ax plus by égale c. حيلا couple x y qui vérifie cette équation هو solution لهيدي الإيكواسيون. Par exemple إذا أخذت أنا الإيكواسيون اللي هي 5x moins 2y égale 4 بيقول لي les couples 2 3 et 4 8 sont des solutions de l'équation 5x moins 2y égale 4. أول شي par exemple ليش الكوبل 2 3 هو solution لهيدي الإيكواسيون؟ لأن أنا إذا شلت الإكس حطيت محلها 2 وشلت الإي حطيت محلها 3 هيدي الإيكواسيون بتكون فيريفيي. شو يعني فيريفيي؟ يعني بيطلع أول مومبر اللي هو قبل الإيجال بيساوي تاني مومبر اللي هو بعد الإيجال. C'est-à-dire on dit que le couple 2-3 est une solution de cette équation car si on met à la place du x2 et à la place du y3 on obtient 5 fois 2 moins 2 fois 3 c'est égal 10 moins 6 يعني égal 4. يعني إذا شلت الإكس حطيت محلها 2 وشلت الإي حطيت محلها 3 بيطلع عندي أول مومبر من الإيكواسيون بيساوي 4 يعني بيساوي تاني مومبر من الإيكواسيون. يعني الكوبل 2 3 فيريفي cette équation يعني هو سوليسيون لهيدي الإيكواسيون. كمان حتى شوف الكوبل 4 8 إذا هو سوليسيون لهيدي الإيكواسيون بشيل الإكس بحط محلها 4 وبشيل الإي بحط محلها 8 وبعمل كالكول لهيدا المومبر. إذا طلع بيساوي تاني مومبر يعني إذا طلع بيساوي 4 بيكون هيدا الكوبل سوليسيون لهيدي الإيكواسيون. هلا هو عم يقول لي إنه هيدا الكوبل هو سوليسيون. ليش؟ كار 5 فوا 4 شلت الإكس حطيت محلها 4 موان 2 فوا 8 شلت الإي حطيت محلها 8 ورح أعمل أنا كالكول لأول مومبر. 5 فوا 4 موان 2 فوا 8 c'est égal 20 moins 16 بيطلع égal 4. بيطلع égal 4 يعني بيساوي تاني مومبر. بما انه pour x égal 4 و y égal 8 بيطلع عندي اول مومبر بيساوي المومبر الثاني معناتها هيدا الكوبل اللي هو 4 8 هو سوليسيون للايكواسيون 5x moins 2y égal 4. كمان بيقول لي le couple 3 6 n'est pas une solution de l'équation 5x moins 2y égale 4. هيدا الكوبل ما له سوليسيون لهيدي الإيكواسيون. ليش؟ لأن إذا بشيل الإكس بحط محلها 3 وبشيل الإي بحط محلها 6 بيطلع عندي 5 fois 3 moins 2 fois 6 اللي هي 5x moins 2y c'est égal 15 moins 12 يعني c'est égal 3. ما بيطلع pour x égal 3 et y égal 6 أول مومبر بيساوي تاني مومبر. ال 3 différent de 4. بما انه
pour x égale 3 و y égale 6 أول membre من l'équation ما بيطلع بيساوي تاني membre, alors ces couples n'est pas une solution de cette équation. يعني أنا بهيدي البارتي شفت أول شيء شو يعني équation de premier degré à deux inconnus كيف بيكون شكلها, وشفت كيف بيكون شكل السوليسيون. شكل السوليسيون بيكون عبارة عن كوبل, هيدا الكوبل بده يكون فيريفي l'équation حتى يكون solution. بنتقل حتى نشوف méthode pratique pour trouver une solution. بيقول لي pour trouver une solution particulière d'une équation de premier degré ax plus by égale c, c'est une équation de premier degré à deux inconnus, on donne à l'une de deux inconnus une valeur arbitraire et on cherche la valeur de l'autre inconnu. يعني حتى لي أنا solution particulière l'équation de premier degré à deux inconnus, باخد حيالله واحد من الانكونو, يعني باخد الاكس او الاي, بعطيه valeur arbitraire يعني valeur من عندي, بس اعطيه انا valeur arbitraire لواحد من هدول الدوز انكونو, تتحول الايكواسيون اللي معي لايكواسيون بقلبها انكونو واحد, بجيب هيدا الانكونو. Par exemple بيقول لي trouver une solution particulière de l'équation 3x plus 2y égale 10. حتى طلع انا solution particulière لهيدي الايكواسيون, باخد واحد من الانكونو الاكس او الاي وبعطيه valeur arbitraire من عندي. Par exemple pour x égale 4 رح اخذ انا الاكس واعطيه الفالور 4. pour x égale 4 الايكواسيون 3x plus 2y égale 10, بشيل الاكس بحط محله 4, بتصير عندي هيدي الايكواسيون équivalente à 3 fois 4 plus 2 fois y égale 10, يعني 12 plus 2y égale 10. صارت ايكواسيون بقلبها انكونو واحد هو الاي, بقدر اجيب الاي, باخذ الدوز على تاني مومبر, بصير عندي 2y égale 10 moins 12, يعني 2y égale moins 2, يعني y égale moins 2 sur 2, يعني égale moins 1. يعني pour x égale 4 تطلع عندي الاي égale moins 1, يعني الكوبل 4 moins 1 هو solution لهيدي الايكواسيون. يعني انا اذا عندي ايكواسيون de premier degré à deux inconnus, حتى الاقي solution particulière لهيدي الايكواسيون, باخد حيالله واحد من اثنين انكونو الاكس او الاي, بعطيه valeur arbitraire من عندي. par exemple انا هون اعطيت للاكس الفالور arbitraire اللي هو ال 4. اذا الاكس égale 4 بتصير الايكواسيون équivalente à une équation de premier degré à une seule inconnue. بحل الايكواسيون وبطلع الانكونو. صار انا عندي الاكس égale 4 والاي égale moins 1, يعني الكوبل 4 moins 1 هو السوليسيون لهيدي الايكواسيون. هلا انا فيني اخذ فالور اربيترير للاكس غير ال 4 وطلع فالور ثاني للاي. بما انه فيني انا اخذ الفالور بديه للاكس, هيدا معناتها انه الايكواسيون دو بريمير ديغري ا دي انكونو ادمي اون انفينيتي دو سوليسيون. حيالله فالور باخده للاكس, فيني طلع مقابله فالور للاي وطلع سوليسيون للايكواسيون. بما انه فيني اخذ انفينيتي دو فالور دو اكس, معناتها هيدي الايكواسيون عندها انفينيتي دو سوليسيون. ما بس هيك, انا هون نقيت الاكس واعطيته الفالور اربيترير, انا فيني اخذ الاي واعطيه الفالور اربيترير. يعني par exemple pour trouver une solution particulière de cette équation, on peut donner à y une valeur arbitraire. Par exemple pour y égale 2, on a 3x plus 2y égale 10. Cette équation est équivalente à, on met à la place du y2, بتصير هيدي الايكواسيون 3x plus 2 fois 2 égale 10. يعني 3x plus 4 égale 10, يعني 3x égale 10 moins 4 يعني égale 6. يعني x égale 6 sur 3 يعني x égale 2. يعني انا اخذت هون valeur arbitraire للانكونو اللي هو الاي, وطلعت الانكونو الثاني اللي هو الاكس. هيدا بيعني انه الاكس égale 2 والاي égale 2 هو سوليسيون لهيدي الايكواسيون. يعني الكوبل 2 2 هو سوليسيون للايكواسيون 3x plus 2y égale 10. يعني حتى اجيب انا سوليسيون بارتيكولير لايكواسيون, باخد واحد من الانكونو بعطيه فالور اربيترير من عندي وبطلع الانكونو الثاني. يا باخد الاكس بعطيه فالور اربيترير وبطلع الاي, او بالعكس باخد الاي بعطيه فالور اربيترير وبطلع الاكس. بالحالتين بيطلع عندي سوليسيون
particulière للإيكواسيون. وأكيد بدنا ننتبه إنه الإيكواسيون de premier degré à deux inconnus عندها infinité de solutions لأن أنا فيني آخذ infinité de valeur de x أو infinité de valeur de y وطلع مقابلهم valeur لل y أو valeur لل x. هذا بالنسبة للإيكواسيون de premier degré à deux inconnus. بنتقل حتى شوف السيستم de deux équations à deux inconnus de premier degré. Par définition بيقول لي on appelle système de deux équations à deux inconnus de premier degré la donnée simultanée de deux équations à deux inconnus de premier degré. يعني السيستم de deux équations à deux inconnus de premier degré هو donnée مألفة من اثنين équations de deux inconnus de premier degré. Par exemple, إذا عندي أنا ax plus by égale c هي équation de premier degré à deux inconnus وعندي équation تانية هي a'x plus b'y égale c'. كمان هي équation de premier degré à deux inconnus. يعني أنا إذا عندي deux équations à deux inconnus de premier degré le système formé par ces deux équations بسميه système de deux équations à deux inconnus de premier degré. أكيد هون الانكونو هن الx والy. الa والb والc والa', b' والc' هن deux constantes réelles. Alors, les systèmes de deux équations à deux inconnus de premier degré هو système مؤلف من اثنين équations كل واحدة منهم de premier degré à deux inconnus. Par exemple, x plus y égale 5 هيدي équation de premier degré à deux inconnus. 2x moins y égale 4 كمان هيدي équation de premier degré à deux inconnus. يعني صار عندي أنا هيدا système de deux équations à deux inconnus de premier degré. رح ننتقل حتى نشوف كيف نطلع solution d'un système de deux équations à deux inconnus. بيقول لي résoudre un système de deux équations à deux inconnus de premier degré c'est trouver tous les couples x, y qui vérifient les deux équations simultanément. يعني حتى حل أنا système de deux équations à deux inconnus لازم لاقي كل الكوبل x, y qui vérifient les deux équations simultanément. يعني هيدا الكوبل بده يكون vérifie la première équation et la deuxième équation en même temps. Par exemple, بيقول لي le couple 3-2 est la solution du système x plus y égale 5 et 2x moins y égale 4. حتى يكون هيدا الكوبل solution للسيستم لازم يكون هو بنفس الوقت solution لأول équation ou solution لتاني équation. Pour vérifier que le couple 3-2 est une solution de la première équation, on met à la place du x3 et on met à la place du y2 et on prouve que cette équation est vérifiée. حتى تكون l'équation vérifiée لازم يكون أول membre بيساوي تاني membre. Alors on dit pour x égale 3 et y égale 2 on a x plus y c'est égal. On met à la place du x3 et on met à la place du y2. تطلع ال x plus y c'est égal 3 plus 2 c'est égal 5. بما انه pour x égale 3 و y égale 2 طلع اول membre بيساوي تاني membre اللي هو 5. Alors on dit que le couple 3-2 est une solution de l'équation x plus y égale 5. يعني هو solution لأول équation. Et de même aussi, pour x égale 3 et y égale 2, 2x moins y c'est égal. On met à la place du x3 et on met à la place du y2. بيطلع عندي 2x moins y égale 2 fois 3 moins 2. يعني c'est égal 6 moins 2 يعني égal 4. بيطلع عندي pour x égale 3 et y égale 2 أول membre من الإيكواسيون بيساوي تاني membre من الإيكواسيون. عم بحكي أنا عن الإيكواسيون 2. هذا بيعني إنه الكوبل 3-2 كمان هو solution للإيكواسيون 2x moins y égale 4. بما إنه الكوبل 3-2 هو solution لكل واحدة من هدول الاثنين إيكواسيون معناتها هو solution للسيستم. ننتقل حتى نشوف الميثود de résolution d'un système de deux équations à deux inconnus de premier degré. بيعطيني principe général بيقول لي le principe général pour résoudre un système de deux équations à deux inconnus de premier degré
est d'éliminer une inconnue pour se ramener à la résolution d'une équation de premier degré à une inconnue. يعني le principe général حتى حل أنا système de deux équations à deux inconnues هو إنه أنا شيل واحد من الانكونو حتى أوصل لإيكواسيون بقلبها انكونو واحد. يعني أنا بدي أحول الإيكواسيون اللي هي إيكواسيون à deux inconnues لإيكواسيون بقلبها انكونو واحد. بيقول لي كمان pour réaliser ces principes on a trois méthodes de résolution d'un système. هيدول التروا méthodes هن الميثود de substitution, الميثود de comparaison والميثود de combinaison. رح نشوف نحن كل ميثود ابار وناخذ اكزامبل عن كل ميثود. رح بلش انا باول ميثود اللي هي الميثود de substitution. بيقول لي pour résoudre un système de deux équations اكيد عن طريق الميثود de substitution on exprime une de deux inconnues en fonction de l'autre dans l'une des équations. Et puis on substitue cette inconnue par son expression dans l'autre équation. On obtient alors une équation à une seule inconnue. يعني أنا بكون وصلت للبرنسيب جنرال بكون حولت الإيكواسيون من إيكواسيون à deux inconnues لإيكواسيون à une seule inconnue. Alors, pour résoudre un système de deux équations, أول شي بعمله on exprime une de deux inconnues en fonction de l'autre. يعني بكتب يا اما الاكس en fonction de y او بالعكس ال y en fonction de x dans l'une des équations يعني بوحدة من الايكواسيون. Puis on substitue cette inconnue par son expression dans l'autre équation. بعدين باخذ هذا الانكونو وببدله بالاكسبريسيون تبعيته يعني بالاكسبريسيون اللي طلعتها هون بالايكواسيون الثاني. On obtient alors une équation à une seule inconnue. راح نشوف نحن اكزامبل حتى نشوف كيف. par exemple بيقول لي soit à résoudre le système. عاطيني système x plus y égale 5 هي اول ايكواسيون 2x plus 3y égale 8 هي ثاني ايكواسيون. بدي احل هذا السيستم عن طريق الميثود de substitution. حتى احل هذا السيستم عن طريق الميثود de substitution بدي اخذ واحدة من اثنين ايكواسيون واكتب يا اما الاكس en fonction de y او الاي en fonction de x. يعني il faut exprimer une de deux inconnues en fonction de l'autre. par exemple رح اخذ انا اول ايكواسيون et on exprime x en fonction de y. اول ايكواسيون هي x plus y égale 5. pour exprimer x en fonction de y بنقل ال y على الممبر الثاني بصير ال x بيساوي 5 moins y. هيك انا بكون كتبت ال x en fonction de y. بعد ما اكتب ال x en fonction de y بيقول لي on substitue ببدل هيدا الانكونو par son expression dans l'autre équation. c'est-à-dire on remplace x par son expression dans la seconde équation. السكوند ايكواسيون هي الايكواسيون ما استعملتها. انا اخذت الايكواسيون 1 السكوند ايكواسيون هي الايكواسيون 2. الايكواسيون 2 هي الايكواسيون 2x plus 3y égale 8. هون شو بدي اعمل؟ on remplace x par son expression يعني par 5 moins y dans cette équation. يعني بشيل الاكس بحط محلها 5 moins y. بتصير الايكواسيون هي 2 فاكتور 5 moins y plus 3y égale 8. بدلت الاكس ب 5 moins y. بتتحول عندي الايكواسيون من ايكواسيون بقلبها 2 انكونو لايكواسيون بقلبها انكونو واحد. بعمل ديفلوبمون وبجيب هيدا الانكونو. بصير عندي 10 moins 2y plus 3y égale 8. يعني 10 plus y égale 8. جمعت الترم سومبلار. يعني y égale 8 moins 10 اخذت ال 10 لبعد الايجال يعني y égale moins 2. بكون انا جبت الفالور لاول انكونو اللي هو الاي. بس جيب الفالور للانكونو y بحطه بقيمته بالاكسبريسيون تبعيت الاكس وبجيب الاكس. alors on remplace y par sa valeur dans l'expression du x. l'expression du x هي
x égale 5 moins y. عندي ال y égale moins 2 بتصير ال x égale 5 moins 2 يعني c'est égal 5 plus 2 يعني x égale 7. بكون انا جبت تاني انكونو اللي هو ال x يعني انا جبت اثنين انكونو اللي هن ال x وال y. بما انه انا جبت اثنين انكونو هيك انا بكون حليت السيستم وطلعت السوليسيون لهيدا السيستم. السوليسيون للسيستم هي الكوبل 7 moins 2. Alors on dit les couples 7 moins 2 يعني x égale 7 ou y égale moins 2 est la solution de ce système. Aussi, pour bien comprendre رح ناخد نحن exemple تاني. بهيدا الاكزامبل بيقول لي soit à résoudre le système عاطيني système 3x moins 2y égale 6 et 2x plus y égale 4. بدي حل السيستم عن طريق الميثود de substitution. بالميثود de substitution باخد واحدة من اثنين ايكواسيون وبكتب فيها يا اما ال x en fonction de y يا اما ال y en fonction de x. Par exemple, on exprime y en fonction de x dans la deuxième équation. راح اخد l'équation 2 واكتب ال y en fonction de x. l'équation 2 هي l'équation 2x plus y égale 4. حتى اكتب ال y en fonction de x لازم خلي ال y لوحدها قبل الايجال. يعني باخد ال 2x لبعد الايجال بتصير عندي ال y égale 4 moins 2x. هيك انا بكون كتبت y en fonction de x. يعني بكون انا اخذت وحده من الايكواسيون وكتبت واحد من الانكونو en fonction de l'autre inconnu. بعدين شو بعمل؟ on remplace y par son expression dans la seconde équation. يعني باخد الايكواسيون الثانيه يعني الايكواسيون 1 et on remplace y par son expression. l'équation 1 هي 3x moins 2y égale 6. بشيل ال y وبحط محلها 4 moins 2x. بتصير هيدي الايكواسيون 3x moins 2 فاكتور 4 moins 2x. شلت ال y حطيت محلها 4 moins 2x égale 6. تتحول الايكواسيون من ايكواسيون à deux inconnus لايكواسيون بقلبها انكونو واحد هو ال x. بعمل ديفلوبمون وبحل هيدي الايكواسيون بصير عندي 3x moins 8 plus 4x égale 6. يعني 7x moins 8 égale 6. باخد الموان 8 لبعد الايجال بصير عندي 7x égale 6 plus 8 يعني 7x égale 14. يعني x égale 14 sur 7 يعني x égale 2. بكون جبت انا اول انكونو اللي هو ال x. صار عندي ال x égale 2. شو بعمل بعدين؟ حتى اجيب ال y بيقول لي on remplace x par sa valeur dans l'expression de y. Expression de y هي y égale 4 moins 2x. بشيل ال x وبحط محله قيمته اللي طلعتها اللي هي 2 بيطلع عندي ال y égale 4 moins 2 fois 2 يعني c'est égal 4 moins 4 يعني y égale 0. بكون انا طلعت الدوز انكونو اللي هن ال x وال y. هيدا بيعني انه الكوبل 2 0 يعني x égale 2 و y égale 0. هيدا الكوبل هو السوليسيون للسيستم. هيدا بالنسبة لأول ميثود اللي هي الميثود دو سبستيتيوشن. بنتقل حتى شوف الميثود الثاني اللي هي الميثود دو كومباريزون. بيقول لي pour résoudre un système de deux équations on exprime une de deux inconnues en fonction de l'autre dans les deux équations et puis on compare les résultats obtenus. يعني حتى حل أنا système de deux équations عن طريق الميثود دو كومباريزون شو بعمل؟ باخد واحد من ال deux inconnus وبكتبه en fonction de l'autre inconnu dans les deux équations. Et puis on compare les résultats obtenus. نحن حتى نشوف مزبوط كيف رح ناخد exemple. بيقول لي soit à résoudre le système اللي هو x plus 2y égale 7 اللي هي أول équation et x moins y égale 1 اللي هي تاني équation. حتى حل هذا السيستم عن طريق الميثود دو كومباريزون بيقول لي باخد اثنين ايكواسيون وبكتب واحد من الانكونو en fonction de l'autre. اكيد بالدوز ايكواسيون. Par exemple, on exprime x en fonction de y dans la première équation. La première équation هي x plus 2y égale 7.
حتى اكتب الاكس en fonction de y باخذ ال 2y لبعد الايجال، بيطلع عندي الاكس ايجال 7 moins 2y. هيك انا بكون كتبت الاكس en fonction de y dans la première équation. كمان باخذ الايكواسيون الثانية وبكتب نفس الانكونو، يعني الاكس en fonction de l'autre inconnu اللي هو الاي. C'est-à-dire on exprime x en fonction de y dans la deuxième équation. La deuxième équation هي x moins y égale 1. حتى اكتب ال x en fonction de y باخذ le moins y لبعد الإيجال، بيطلع عندي ال x égale 1 plus y. يعني بالميثود de comparaison باخذ 2 équations وبكتب نفس الانكونو en fonction de l'autre inconnu dans les deux équations. Et puis qu'est-ce qu'on fait? On compare les résultats obtenus. On compare les résultats obtenus, c'est-à-dire on compare x à x. Si on compare x à x dans les deux équations, comme on a x égale x, alors 7 moins 2y égale 1 plus y. عندي أنا إذا بعمل comparaison للx مع الx، عندي الx égale x، هيدا بيعطيني 7 moins 2y égale 1 plus y. يعني بوصل أنا لإيكواسيون بقلبها انكونو واحد هو الاي. بحل هيدي الايكواسيون وبجيب الاي، باخذ الانكونو ابار بالكونو à l'autre part، بصير عندي moins 2y moins y c'est égal à moins 7. C'est-à-dire moins 3y égale moins 6. بما انه الانكونو قدامه moins، بضرب كل الايكواسيون ب moins 1، بصير عندي 3y égale 6، يعني y égale 6 sur 3، يعني y égale 2. هيك انا بكون جبت واحد من الدوز انكونو اللي هو الاي. باش جيب واحد من الدوز انكونو حتى اجيب الانكونو الثاني، بيقول لي on remplace y اللي هو الانكونو اللي جبته par sa valeur dans l'une des expressions de x. انا عندي deux expressions de x، باخذ واحدة منهم وبحط الاي بقيمتها حتى اجيب الاكس. par exemple رح اخذ انا الاكس égale 1 plus y اللي هي ثاني اكسبريسيون، بحط الاي بقيمتها اللي هي 2 وبجيب الاكس، بتطلع الاكس ايجال 1 بلس 2، يعني الاكس ايجال 3. هيك انا بكون جبت الدوز انكونو، بيطلع عندي الاكس ايجال 3 والاي ايجال 2، يعني الكوبل 3 2 هو سوليسيون لهيدا السيستم. اكس ايجال 3 واي ايجال 2، هيدا الكوبل 3 2 هو سوليسيون لهيدا السيستم. يعني انا حتى حليت السيستم عن طريق الميثود de comparaison، جبت ال x en fonction de y dans les deux équations. عملت comparaison لل x مع ال x، بما انه عندي ال x بتساوي ال x، هيدا بيعني 7 moins 2y بتساوي 1 plus y. بوصل لإيكواسيون بقلبها انكونو واحد هو ال y، بجيب هيدا الانكونو. بعد ما اجيب هيدا الانكونو بحطه بقيمته بوحدة من الدوز اكسبريسيون تبعت ال x وبجيب ال x. كمان حتى نفهم مظبوط الميثود de comparaison رح ناخذ اكزامبل تاني. بهيدا الاكزامبل بيقول لي soit à résoudre le système اللي هو 4x plus 2y égale 7 et 5x moins y égale 0. كمان حتى حل السيستم عن طريق الميثود de comparaison بدي اكتب واحد من الانكونو en fonction de l'autre inconnu dans les deux équations. Par exemple, on exprime y en fonction de x dans la première équation et dans la deuxième équation. بداية dans la première équation اللي هي 4x plus 2y égale 7، بدي اكتب ال y en fonction de x. حتى اكتب ال y en fonction de x بخلي اللي فيه y قبل الإيجال، يعني باخذ ال 4x لبعد الإيجال، بصير عندي 2y égale 7 moins 4x، يعني y égale 7 moins 4x sur 2. أنا بكون كتبت ال y en fonction de x dans la première équation. Et aussi on exprime y en fonction de x, نفس الانكونو، dans la deuxième équation. Deuxième équation هي 5x moins y égale 0. حتى اكتب ال y en fonction de x باخذ ال 5x لبعد الإيجال، بصير عندي moins y égale moins 5x. حتى اجيب ال y لوحدها بضرب كل الايكواسيون ب moins 1، بصير عندي y égale 5x. بكون انا كتبت ال y en fonction de x.
يعني أنا هيك كنت كتبت ال y en fonction du x dans les deux équations. بعدين شو بعمل؟ on compare y à y dans les deux équations. بالدو équations أنا عندي ال y هي ذاتها، يعني عندي y égale y. ال y égale y تعطيني 7 moins 4x sur 2 égale 5x. بوصل أنا لإيكواسيون بقلبها انكوني واحد هو ال x. حتى حل هيدي الإيكواسيون وجيب ال x بعمل برودوي دو موين égale برودوي اكستريم. بصير عندي 10x égale 7 moins 4x. باخد الانكوني لقبل الإيجال بصير عندي 10x plus 4x égale 7. C'est-à-dire 14x égale 7. Alors x égale 7 sur 14 يعني égale 1/2. هيك أنا بكون جبت أول انكوني اللي هو ال x. حتى أجيب الانكوني الثاني بيقول لي on remplace x par sa valeur dans l'une des expressions de y. أنا عندي deux expressions لل y، باخد وحدة منهم وبحط ال x بقيمتها وبجيب ال y. par exemple أنا رح آخد الإكسبريسيون اللي هي y égale 5x. معي ال x égale 1/2 يعني y égale 5 fois 1/2 يعني c'est égal 5 sur 2. هيك أنا بكون جبت الدوز انكوني ال x وال y. بيطلع عندي الكوبل اللي هو 1/2 5/2 يعني x y دائما ال x قبل ال y. الكوبل 1/2 5/2 هو سوليسيون لهيدا السيستم. هيدا بالنسبة للميثود دو كومباريزون. بنتقل على الميثود الثالثة اللي هي الميثود دو كومبينيزون. بيقول لي بهيدي الميثود pour résoudre un système de deux équations on multiplie l'une ou les deux équations par deux nombres convenablement choisis de manière à ce que l'une des inconnues disparaisse par addition membre à membre. يعني حتى حل أنا système de deux équations par la méthode de combinaison شو بعمل؟ on multiplie l'une ou les deux équations par deux nombres convenablement choisis. يعني بضرب يا اما وحده من الايكواسيون يا اما اثنين ايكواسيون مع بعضهم par des nombres convenablement choisis de manière à ce que l'une des inconnues disparaisse par addition membre à membre. يعني بشكل انه انا اذا جمعت الدو ايكواسيون membre à membre واحد من الانكونو يختفي. حتى نفهم مزبوط نحن رح ناخذ اكزومبل. بهذا الاكزومبل بيقول لي soit à résoudre le système x plus 2y égale 7 x moins y égale 1. عندي deux équations. هلا هدول الدوز équations اذا بجمعها انا membre à membre يعني بجمع ال x مع ال x، بجمع ال 2y مع ال moins y، بجمع ال 7 مع ال 1، هدول الدوز inconnus بضلن بالايكواسيون. بس اذا par exemple اخذت انا الايكواسيون 2 وضربتها ب 2 بصير هذا السيستم équivalent à x plus 2y égale 7. أول إيكواسيون بتضل مثل ما هي. إيكواسيون الثانية إذا ضربتها ب 2 بصير عندي 2x moins 2y égale 2. ضربت كل الإيكواسيون ب 2. هلا بلاحظ إذا بجمع ال 2 إيكواسيون membre à membre بيروح ال y. يعني إذا بعمل addition لل 2 إيكواسيون membre à membre بصير عندي plus 2y moins 2y هذا بيطلع egal 0. يعني بصير عندي 3x egal 9. يعني أنا صار عندي إيكواسيون بقلبها انكوني واحد هو ال x. بطلع ال x بيطلع عندي ال x egal 9 sur 3 يعني ال x egal 3. بعد ما طلع أنا واحد من الانكوني باخد حيالله واحدة من الدوز إيكواسيون وبطلع الانكوني الثاني. par exemple بيقول لي on remplace x par sa valeur dans l'une de deux équations. أنا رح آخذ الإيكواسيون 1 اللي هي x plus 2y égale 7. ال x مع إياها 3 أو طلعتها بتساوي 3 بحطها بقيمتها وبطلع ال y. بصير عندي 3 plus 2y égale 7 يعني 2y égale 7 moins 3 يعني 2y égale 4 يعني y égale 4 sur 2 يعني égale 2. بكون أنا طلعت ال 2 inconnus طلع عندي ال x égale 3 وال y égale 2. يعني الكوبل 3 2 هو سوليسيون لهيدا السيستم. اللي عملته أنا حتى روى واحد من الانكونو ضربت الإيكواسيون الثاني ب 2
بصير عندي موان 2y وعندي فوق بلس 2y. إذا جمعتهم بتروح الإي، يعني بيطلع عندي إيكواسيون بقلبها انكونيو واحد هو الإكس. أنا الأوبجيكتيف تبعي إنه أضرب واحدة من الإيكواسيون أو 2 إيكواسيون بنومبر كونفينابل بشكل إذا جمعت 2 إيكواسيون واحد من الانكونيو يختفي. يعني يا إما بدي روح الإي يا إما بدي روح الإكس. رح نشوف نحن إكزامبل تاني. بهيدا الإكزامبل بيقول لي soit à résoudre le système 2x plus y égale 7 et 3x plus 2y égale 1. أكيد هذا السيستم بدي حله عن طريق الميثود de combinaison. هلا أنا إذا ضربت أول إيكواسيون بموان 2 بصير عندي هون موان 2y وهون بلس 2y. بيختفي الإي إذا جمعت الدو إيكواسيون مومبر أ مومبر. هلا إذا بدي أروح أنا الإكس بضرب أول إيكواسيون ب 3 بصير عندي 6x وبضرب تاني إيكواسيون حتى يصير عندي موان 6x بموان 2. إذا ضربت أول إيكواسيون ب 3 أول إيكواسيون بتصير 6x بلس 3y إيجال 21. ضربت الإيكواسيون كلياتها ب 3. إذا ضربت تاني إيكواسيون بموان 2 بصير عندي موان 6x موان 4y إيجال موان 2. بلاحظ أنا إذا بجمع الدو إيكواسيون مومبر أ مومبر الانكونيو x رح يختفي. يعني إذا بجمعهم عندي 6x عم بجمعها مع موان 6x بيطلع إيجال 0. بكمل أديسيون 3y بجمعها مع موان 4y بصير عندي موان y إيجال 21. موان 2 يعني إيجال 19. بجمع الدو إيكواسيون مومبر أ مومبر يعني أول مومبر مع أول مومبر وتاني مومبر مع تاني مومبر. إذا جمعت أنا أول مومبر مع أول مومبر ال 6x موان 6x إيجال 0 يعني بيختفي الإكس. 3y موان 4y بصير عندي موان y إيجال 21 موان 2 يعني إيجال 19. يعني بوصل أنا لإيكواسيون بقلبها انكونيو واحد هو الإي. حتى أجيب الإي بضرب كل الإيكواسيون بموان 1 بيطلع عندي الإي إيجال موان 19. بعد ما أجيب الإي بيقول لي on remplace y par sa valeur dans l'une de des équations. يعني باخذ انا وحده من الايكواسيون بحط الاي بقيمتها حتى اجيب الاكس. بار اكزومبل رح اخذ انا الايكواسيون 1 اللي هي 2x plus y égale 7. بحط محل الاي موان 19 بصير عندي 2x موان 19 égale 7. يعني 2x égale 7 plus 19 يعني 2x égale 26 يعني x égale 26 sur 2 يعني égale 13. هيك انا بكون جبت الاكس طلعت ايجال 13 وبكون جبت الاي طلعت ايجال موان 19. الور لو كوبل 13 موان 19 هو سوليسيون لهيدا السيستم. يعني انا حتى احل السيستم بار لا ميثود دو كومبينيزون بضرب يا اما وحده من الدو ايكواسيون او بيان لو دو ايكواسيون بار دو نومبر كونفينابلمون شوازي بشكل اذا جمعت الدو ايكواسيون بعد ما اضرب بهيدول النومبر واحد من الانكونيو يختفي. بار اكزومبل انا هون ضربت اول ايكواسيون ب 3 وثاني ايكواسيون بموان 2. باول ايكواسيون صار عندي 6x بثاني ايكواسيون صار عندي موان 6x. اذا بجمعهم بيروح الاكس. وكمان قلنا فيني بدل ما اضرب ب 3 وموان 2 فيني اضرب بس اول ايكواسيون بموان 2 بصير عندي هون موان 2y وهون عندي بلس 2y. اذا جمعت الدو ايكواسيون بتروح الاي. يعني انا الاوبجيكتيف تبعي حتى حل السيستم بار لا ميثود دو كومبينيزون انه روح واحد من الدو انكونيو. هيك نحن بنكون شفنا التروا ميثود دي ريزوليسيون دان سيستم d'équation de premier degré à deux inconnus. ننتقل على بارتي جديدة حتى نشوف كيف بنعمل vérification. بيقول لي pour vérifier qu'un couple XY est une solution d'un système de deux équations, il faut montrer que le couple XY vérifie les deux équations simultanément. يعني par exemple أنا إذا حليت السيستم وطلع عندي السوليسيون هو couple XY. حتى أعمل vérification إنه هيدي السوليسيون هي solution vraie، يعني حتى أتأكد إنه هيدي السوليسيون صح، لازم يكون الكوبل XY vérifie chacune de deux équations du système. Par exemple, بيقول لي soit à vérifier que le couple 2-1 est une solution de système.
عطيني سيستم formé de deux équations. أول équation هي 2x plus y égale 3 والإيكواسيون الثانية هي x moins 2y égale 4. حتى أتأكد أنا إنه الكوبل 2 moins 1 هو solution لهيدا السيستم لازم يكون هيدا الكوبل vérifie les deux équations en même temps. C'est-à-dire, on vérifie que le couple 2 moins 1 est une solution de la première équation. حتى بان إنه الكوبل 2 moins 1 هو solution لأول équation. شو بنعمل؟ بناخد pour x égale 2 et y égale moins 1 وبشوف 2x plus y يعني أول ممبر من الإيكواسيون بتأكد إنه بيساوي تاني ممبر. بحط محل ال x 2 محل ال y moins 1 2x plus y بيطلع égal 2 fois 2 plus moins 1 يعني c'est égal 4 moins 1 يعني égal 3. بيطلع عندي alors pour x égale 2 et y égale moins 1 أول ممبر من الإيكواسيون اللي هو 2x plus y بيساوي تاني ممبر من الإيكواسيون اللي هو 3. Alors le couple 2 moins 1 est une solution de la première équation. نفس الشيء, on vérifie que le couple 2 moins 1 est une solution de la deuxième équation. باخد أول ممبر من الإيكواسيون الثانية بحط محل ال x2 ومحل ال y moins 1 وبتأكد إنه هيدا الممبر بيساوي 4 يعني بيساوي الممبر الثاني. Alors on dit pour x égale 2 et y égale moins 1 x moins 2y égale بحط محل ال x2 وبحط محل ال y moins 1 بيطلع ال x moins 2y c'est égal 2 moins 2 fois moins 1 c'est-à-dire c'est égal 2 plus 2 يعني c'est égal 4 يعني pour x égale 2 et y égale moins 1 أول ممبر من الإيكواسيون اللي هو x moins 2y بيطلع بيساوي تاني ممبر من الإيكواسيون اللي هو 4. Alors aussi le couple 2 moins 1 est une solution de la deuxième équation. هيك أنا بكون عملت vérification إنه الكوبل 2 moins 1 هو solution لهيدا السيستم. ننتقل على آخر بارتي من هيدا الكور حتى نشوف cas particulier أو système particulier. أول système particulier رح شوفه هو système qui n'admet pas de solution. رح آخذ أنا exemple soit à résoudre le système x plus y égale 3 et 3x plus 3y égale 4. هذا السيستم أنا رح حله par la méthode de combinaison. أكيد فيني استعمل أنا حيلا ميثود من التروا ميثود اللي تعلمتهم. حتى حل السيستم par la méthode de combinaison رح أضرب أول إيكواسيون بموين 3. بصير عندي هيدا السيستم équivalent à moins 3x moins 3y égale moins 9. ضربت أول إيكواسيون بموين 3 وتاني إيكواسيون ضلت مثل ما هي. En addition les deux équations membre à membre, on obtient moins 3x plus 3x c'est égal 0 et aussi moins 3y plus 3y égale 0. Alors on obtient 0 égale moins 5. أنا إمتى بيكون عندي cas particulier أو بيكون عندي système particulier. أنا بيكون عندي système particulier إذا وأنا عم حل السيستم اختفوا الدوز inconnus. يعني ما بقى عندي لا x ولا y. إذا اختفوا الدوز inconnus يعني طلع عندي 0 égale un nombre différent de 0 أكيد c'est impossible. بما أنه c'est impossible alors ce système n'admet pas de solution. يعني حتى يكون عندي cas particulier لازم وأنا عم حل السيستم يختفوا عندي الدو inconnus. يعني أنا بوصل لإكسبريسيون par exemple 0 égale moins 5 يعني بوصل أنا لإيجاليتي ما بقلبها لا x ولا y. إذا هيدي الإيجاليتي n'est pas vrai on dit que le système n'admet pas de solution. راح نشوف نحن الكا particulier الثاني يعني أيمة السيستم عنده infinité de solutions. كما راح أخذ exemple soit à résoudre le système x plus y égale 1 3x plus 3y égale 3. كمان أنا راح حل السيستم عن طريق الميثود de combinaison. راح أضرب أول إيكواسيون بموين 3 بصير عندي moins 3x moins 3y égale moins 3. هيدي أول إيكواسيون ضربتها بموين 3. الإيكواسيون الثانية بتضل مثل ما هي. بجمع الدوز إيكواسيون ممبر à membre. بلاحظ أنا moins 3x plus 3x c'est égal 0 et aussi moins 3y plus 3y aussi égal 0. يعني إذا بجمع أنا deux équations membre à membre بيطلع عندي 0 égal aussi 0 لأنه moins 3 plus 3 égal 0. بوصل أنا لإيجاليتي vrai. أكيد على طول 0 égal 0. Alors c'est toujours vrai. Comme cette égalité est toujours vraie, on dit que le système admet
une infinité de solutions. يعني أنا إذا عم حل السيستم بحي الله ميثود عم بشتغل فيها واختفوا عندي deux inconnus وصلت لإيجاليتي vrai بيكون السيستم admet une infinité de solutions. إذا وصلت لإيجاليتي faux بيكون السيستم n'admet aucune solution. هيك نحن بنكون خلصنا هيدي البارتي من الكور. Merci pour votre attention.